qofka soo sunnada khilaafay oo soo sheedi ka tagay dehlo sunna maaha haba sheegtabe wuxuu leeyahay marka la garab dhigo fiqhul furuu ama fiqiga wax loo yaqaan iyo aqeedo marka la garab dhigo aqeedadu waa al fiqhul akbar رسول كني من يا مولا كني مكو كدشو مدينة نواه وجرودي وبرنامج كني تلمامة دينتا وعشرين كهل دونات حنا بيد الله تعالى عقيدة ده وقرأ قف كل شوي ديني عقيدة ده ومها ما علم عقيدة الله يقنا محيح علم عقيدة ده وعلم كهل الله إن إلهي لك لي سبحانه وتعالى يو يا إلهي الرمي سبحانه وتعالى يا أركانت إيمانك يا أرمها غيبك يو أرمها أصوشا أي خلافين دات كبال مرسان دين تصح دائم مبتدع هذا الله يقانو يدل الله مر يا أرنكا أما laga dheeganayo ama lagu dulisayo arimaha shariicadu ay sheegtay iyo adeelada sharciga ee mu'tabarka marka aqeedadu waa cilmi ka hadla tawxiidka ilaahay kaliya la cabudo subhanahu wa ta'ala iimaanka arkaanta iimaanka guud ahaan iyo arimo soo raaca iyo usuushay khilaafeen dadka mubtadaacadu iyo kuwa la xukunka aqeedadii hadeen garanay waxay tahay qofku wuxuu isweydiinayaa cilmi al-aqeeda in la barto ahmiyad intee leeg ayay leedahay cilmi al-aqeeda ayuha al-ikhwa in la barto waa asaasi waana muhiim waxaan ku tusinaya ilaahay wuxuu leeyahay subhanahu wa ta'ala wa laqad ba'athna fi kulli ummatin rasulan an i'budu allaha wajtanibu at-taghut ummad kastaba rasul baanu dirnay u soo saarnay farriintu gaarsiinay maxay tii ugu horeysay an i'budu allaha ilaahay kaliya caabudu subhanahu wa ta'ala taaguutkan iska ilaaliyo ka fogaada marka waxa nabi walba loo soo dhiibay qofka weynu barta waana laga maarmaan culuumta islaamka marka la soo qaadana waa madaxeeda waa raasigeeda hadii aanu raas u ahayn ilaahay subxaanahu wa ta'aala muxuu ka bilaabay marka waxaan leenahay culuumta islaamka hala wada barto laakiin cilmi al-aqeeda waa ahamu cilmin waa cilmiga ugu muhiimsan sidoo kale waxa ku tusinaya nabiga sallallahu calayhi wasallam markuu mucaad u dirayay yaman وكلها فليكن أول ما تدعوهم إليه شهادة أن لا إله إلا الله بعد الرواية إلى أن يوحد الله مركا علم قلق لها اللي يلوغو باقي دواكا مركا يانو خلايا رأي علم العقيدة نبي محمد صلى الله عليه وسلم دين تقومات كالقع البديد وقوما قوم بديد نبي محمد ماشو كبل عبي وحي تسيني سا أهمية دا عيلا دا قرآن كمركا نبارنو حضار كسا قرآن كا إن بضانو كم ديني توحيد كهالليس عقيدة ديني كهالليس وحي نؤمن إنك ورميسو سورة الإخلاص نبي يقول حكمة النبي عليه الصلاة والسلام ثلث القرآن قرآن كا صدح مرود مرك الله قيبي إن ميلتهاي لا أشرتهاي سابتو تهاي وحكى لسا قضية التوحيد مرك ده الدين أدونيس وحي الدين تو أي قيمة سواء نت قيمة إسا إلى هيسا سو قيمة يا نبي صلى الله عليه وسلم مو قيمة يا قرآن كو قيمة يا سنة النبي محمد صلى الله عليه وسلم مو قيمة إسا عقيدة دي sidoo kale waxa ku tusinaya caqiidada barashadeed iyo qiimaha ay leedahay iyo ahmiyadda ay leedahay waa la yaqaan shay waliba sharaftu leeyahay waa wuxuu ku saabsan yahay caqiiduhu waxa ka hadashaa ka waxa ka ilaahay subxaanahu wa ta'aala ilaahay maxaa laga aaminayaa muxuu tilmaamay leeyahay muxuu magacyay leeyahay axkaamta ilaahay subxaanahu wa ta'aala ku saabsan ayay ka waranta sidoo kale ujeedada ka dambaysa caqiida in la barto ama hadafka u dambeeya iyo waxay xaqiijinaysa waxay tahay waa wadada ku gaarsiinaysa ilaahay inaad barato subxaanahu wa ta'aala ku astaynaysa jacaylka ilaahay subxaanahu wa ta'aala iyo wadada dumar lahayd iyo waxaad ku heli lahayd maanta markaad eegto baahida ummaddu ay u qabto cilmi caqiidana waa dareemi karaysaa ummaddii in dib loo soo nooleynayo ama la doonayo shirkiyaad iyo qubuuriyaad iyo itixaamo iyo balaayooyin in dib loogu soo nooleeyo baal marsan qur'aankii iyo sunnaha nabi maxamed sallallahu calayhi wasalam ibnu rajab raximahullah wuxuu leeyahay afdalu lcilmi alcilmu billah cilmi waxa ugu fadli badan cilmiga ku saabsan ilaahay subxaanahu watacaala wa huwa alcilmu biasmaa'ihi wa sifaati wa afcaalihi waa cilmiga ku saabsan magacyada ilaahay iyo sifooyinkiisa iyo afcaashiisa allatii tuujibu lisaaxibiha macrifata allah
يعني برشادة أدبرنا سمع عيد إلهي سبحانه وتعالى وحي كوجود دليل نساء أما أي كوكين نساء إن إلهي برتو وخشيته إن إلهي كبغت سبحانه وتعالى ومحبته إن إلهي سبحانه وتعالى تعالته وهيبته وجلاله إلهي ندوي نساء سبحانه وتعالى إلى آخر كلامه رحمه الله. ابن أبي العسى الحنفي يوحو لي هي إنه لما كان علم أصول الدين أشرف العلوم إذ شرف العلم بشرف المعلوم. علم أصول الدين أو عقيدة أجيده علوم تساوي شرف بضن لأنه علمه وحو شرفك يا شاه هضبة وحي لبرني ويالا برني وإلهي سبحانه وتعالى وهو الفقه الأكبر بالنسبة إلى فقه الفروع. وحو لي هي مركز لقرب لقو فقه الفروع أما فقه واحد الله يقانا يا عقيدة مركز لسكرب لقو عقيدة هو الفقه الأكبر. إذا قال خد بس كذا أمرت أو كورنا يا فقه الفروع بقى كم مهم سن وحلا يا بلا أئمة الإسلام عقيدة دي بيقول يقانا فقه الأكبر مركز يجي نبيا كا قوم بضتين قولين كسا والله ينول هلينا. ولهذا سمى الإمام أبو حنيفة رحمه الله ما قاله وجمعه في أوراق من أصول الدين الفقه الأكبر وحاجة عباد الله إليه فوق كل حاجة. حليه باهدة أمد أوقف تعقيدة وحكا استويك بضانت باهدة أشي أقوانتك للوقب الشريعة وحكا بضان باهدة اللوقب عقيدة وضرورتهم إليه فوق كل ضرورة لأنه لا حياة للقلوب ولا نعيم ولا طمأنينة إلا بأن تعرف ربها. لأنه قلبك ابن آدم كنا رول ما يلانا إيو مربر واقوب إيو منحس إليه إلا إلهه برت سبحانه وتعالى ومعبود إلهي عبوديسي وفاطرها إلهي سميه سبحانه وتعالى بأسمائه مقعيدي سيني برطو قفكو نفتو برطو نفك استوائي برطو وصفاته وأفعاله ويكون مع ذلك أحب إليه إليها مما سواه. أي نقطة النفتي ابن آدنكي مد إلهي سبحانه وتعالى تعال أوح والبا كتعال إنه عقيدة ورنك هذا ما ينه وحن كادنا عقيدة صح ذا إن محمد صلى الله عليه وسلم لقصوا قاري أهل الصنوهنا أيو حويان آميسيه كنسويهن. إن بضمان مغشان مصطلحة أما إري قالوا يقان أهل السنة والجماعة ضد بضلنا أي شيكتان أهل السنة وايو أهل السنة هم من كانوا على مثل ما كان عليه النبي صلى الله عليه وسلم وصحابه. أهل السنة وحال السنة الأورانية قفكي كسوغن آميسان كردغمية سي نبي محمد صلى الله عليه وسلم يا صحابتي سؤهايين وحي لقسو قاري قفكي هيا نبي محمد صلى الله عليه وسلم يا صحابتي سا أي أهل السنة. ما أهل السنة لغم أقعاب وحلقهم عابي لاستمساكهم واتباعهم لسنة النبي صلى الله عليه وسلم. كل جناشه كل جين سنة النبي محمد صلى الله عليه وسلم راعتان كأي راعين سنة ديس. ما كان أحد بيشك هو جانسه. قف قصص سنة الخلافي وسوشة ديك تجي أهل السنة معها. هباش يكتبه. أهل الجماعة محل وقت المامي. لأنه حق أيكوا كل نسين. سمان الخلافين قطعيات كدينته. وحوي النبي محمد صلى الله عليه وسلم يسحب هذا الجسوع قاري سيدي وهو هايستان أئمة الحق نساسي قلت هاي كم أنا يبحين هذا أئمة دوايو دوا الصحابة رضي الله عنه أهل السنة وح إمامه أيقظ يانا يانه جانوه وحي أمسين الجسوع قارين سحب هذا النبي محمد صلى الله عليه وسلم تابعين تكسوع قارين أتباع التابعين بكسوع قارين أئمة الإسلام إمام مالك إمام أحمد إمام الشافعي إمام عبد الله بن مبارك سفيانين حماد بن سلمة سيدة صمود لما بتابعين تي رضي الله عنهم وأرضاهم يا أئمة الإسلام إمام البخاري إمام أبي داود رحمه الله إمام مسلم إمام ترمذي إمام ابن ماجه أئمة الإسلام إمام النسائي ابن جرير الطبري ابن خزيمة رحمهم الله إمام الدارمي إلى ما أنت إنه تشجنو ضد كام مسلمين تي أهل السنة وحكوا أبتر سنيان وحويان ضد كام أبتر سود تودي وات هلكاسي مريسا هلكاسي جليا وحا اسوي الدين له ايمدا مسلمين تا قولين كدن بي مجرين طبعا ده ابن تيميه كامل رحمه الله ابن القيم با كامل ابن رجب با كامل ابن ابي العيسى الحنفي با كامل لا لا كايبا كامل ابن المنذر با كامل ابن مندا كامل ابن قدامة ابن عبد البر جميع المذاهب دتك قار كود بايره اهل السنه وحنا بلد قراته طبعا دتك ديسات المات تلمامي وددان صحنين مذهب الحنبلي ومذهب فقهيه مذهب الحنبلي ان دمانتي ما ودها دتك كو ابترسنيا دد اهل السنه وحا جرى قار معطله قار شاعره قار معتزله وي جرى نتوما طبعا والله اركا مذاهب الاربعه مركه الاسكرب ديقو
إني كويري أهل بدعة خواب ترسانية لكن يجب أن كتيران سأوجد المذاهب الأربعة لما أنتود بقى أئمة دودو وأضد أهل السنة شافعي ده كل هذا نسواق هذا إنه ده والله قرنا ابن خزيمة رحمه الله والله قرنا يا المزني رحمه الله من غريسي والله قرنا يا رحمهم الله رحم الله الجميع ضد أهل السنة وسنة النبي محمد صلى الله عليه وسلم وتاجن ويا إن شاء الله وحلقات صوص عطوا حنا كتشوا بدونا أريما صوص عدو مهم وأريما الله حريرون كفا فاهم دونا بإذن الله تعالى سيدا يقول أنتم السلام عليكم ورحمة الله. واو أسبوع كيسو في عيسى حبيبي ما تكيش يا سما ما شاء الله سيح معاك كوش بصري واحد كوش بتحيل مفرم طبان دولار بات كوش بان كرتا شن بات كوش بان كرتا شن يتون بات كوش بان كرتا لبات هم بات كوش بان كرتا